আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ আবরকাত দেশ দেশের বাইর থেকে যারা আমার পবিত্র কোরআনুল করিম শিক্ষা কোর্সটি লিখছেন সকলকে জানাই অন্তরের অন্তঃস্থল থেকে মোবারকবাদ কথা না বাড়ি আমরা আমাদের মূল পড়ায় চলে যাই আজকে শিখব সরতুল আলাক সৌরতুল আলাকের প্রথম পাঁচটি আয়াত আজকে আমরা শিখব ইনশাআল্লাহ দেখেন بسم الله الرحمن الرحيم همزه قفز اقرا همزه زبر را اقرا باسم جر بسم جر بسم اقرا بسم رب زبر رب زر بربك فلم زبر كل ربك لم زبر لذ لي الذي ربك الذي خزبر خلم زبر خلق زبر خلق اقرا باسم ربك الذي خلق خزبر خلقت لم زبر لا خلق لم زبر قل خلقل همزل انسان زبر سا انسان زبر انسان خلق الانسان سانا من نجر من عين جبر من عالم جبر لا قبضي زركنا علاق <applause> من علاق خلق الإنسان من علاق همزة قبض زر إقرا همزة زبر را إقرا وزبر وراء زبر زبر رب ورب بجبوك فلم زبر كل ربك اقرأ وربك الهمزة كم زبر اقرأ زبر اكرم من بشم اكرم اقرأ وربك الاكرم همزة لم زبر ألم زبر لا الذي الذي علم زبر علم زبر لا علم زبر ما علم الذي علم بلم زر بالقف زبر قبل قلم زبر لا بالقلم الذي علم بالقلم علم زبر علم زبر لا علم لم زبر مل علم همزة إنسان جبرنا زبر سان نا إنسان علم الإنسان ميم زبر ما ميم زبر ما لم ميم زبر لما لم مالم يا يعلم ميم زبر لم يعلم مالم يعلم علم الإنسان الإنسان ما لم يعلم بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان সাড আলম আলম সমন্বিত ভবাস আজ এই পর্যন্তই ইনশাল্লাহ আগামী ক্লাস পর্যন্ত সকলকে লাফাক সুস্থ রাখুক ভালো রাখুক এবং আগামী ক্লাসে এই পড়াগুলো কমপ্লিট করার তফিৎ দান করুক সকল বলে আমি আমার আলাই আনাল্লাহ আলা সালাম আলাইকু আমার আহনাতুল্লাহ আবার হতো